السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، کیا حال ہے؟ خیریت ہے؟ طبیعت ٹھیک ہے؟ مزاج ٹھیک ہے؟ اللہ تہاکوں خوش آباد تے شاد رکھے۔ دوستو، اڄ 22 روزے رمضان شریف دے تھی ڳئن۔ دوستو، اللہ دی رحمت دا مہینہ ایویں اختتام والے پاسے ویندا پئے، آخری ݙہاکا ہے۔ تے روزے رکھ گھنو، اللہ کوں راضی کر گھنو، اللہ کوں راضی کر گھنو۔ جیڑھے ویلے اللہ راضی تھی ویسے، سارے کم آسان تھی ویسن دوستو۔ اوندے خوف توں قطرہ ہنج دا ہک۔ اے ݙوہیں میݙے پتر ہن سئیں، دعا فرمیسو، اللہ تہاکوں ٻچے بخش ݙیوے۔ ہک میݙا پتر اڄاں کوئی کم کار وچ ودے تھیا، اے میݙے وݙا پتر میݙا کم ودا کریندے، اے میݙے چھوٹے پتر ہن، زبیر احمد بھٹہ صاحب، نبی بخش بھٹہ صاحب۔ انہاں واسطے دعا کریسو، اللہ ہر کہیں کوں ٻچے بخش ݙیوے، انہاں کوں ایماندار اللہ بݨاوے، عزت والا، شان والا، سوہݨی طبیعت والا بݨاوے تے سخی بݨاوے۔ تے ݙیکھسو، بند ݙیکھسو جو اوندے خوف توں قطرہ ہنج دا ہک۔ میݙا سم جو آئے، میݙا کم تھی ڳئے، میݙی ہوں ویلے وچ بخشش تھئی، میݙے سارے خوف ختم تھی ڳئے۔ نہ تلخ مزاج، نہ جوش ریہا، دل اپݨے آپ نرم تھی ڳئے۔ کݙاݨ کھٹ میں ایں قابل ہم، سر سئیں دا ڈھیر کرم تھی ڳئے۔ تے ݙکھ ݙکھ ہوندے، ݙکھ کئی ہووے، ݙکھ کہیں دے نال نہ ہووے۔ جیڑھی مرݨ دے بعد نہ کم آوے، ایجھی اتھ کئی ڳالھ نہ ہووے۔ جیڑھی چال منافق چال ہووے، اوجھی ذہن اچ چال نہ ہووے۔ ہووے عشق حضور دا سینے وچ، ٻیا اݨ کھٹ خیال نہ ہووے۔ ہووے عشق حضور دا سینے وچ، ٻیا اݨ کھٹ خیال نہ ہووے۔ تے جئیں دل وچ عشق حضور دا نی، او ناقابل انسان ہے۔ او اپݨے آپ کوں جو سمجھے، ساݙے واسطے او حیوان ہے۔ میں نی آہدا، ایویں آہدا ہے میݙے رب دا پاک قرآن ہے۔ بس مکدی ڳالھ مکؤں اݨ کھٹ، وݙی شان حضور دی شان ہے۔ میݙی چین کیتے دل سکدی ہئی، ملیا آن قرار مصلے تے۔ کئی بے شک نہ اعتبار کرے، میکوں ہے اعتبار مصلے تے۔ جیندی دید عظیم عبادت ہے، اوندا تھئے دیدار مصلے تے۔ ایجھا اݨ کھٹ کرم کریم کیتے، تھئے ٻیڑا پار مصلے تے۔ ایجھا اݨ کھٹ کرم کریم کیتے، تھئے ٻیڑا پار مصلے تے۔ بند ݙیکھسو جو رکھ دل وچ پیار نبی سئیں دا، تیݙے کم او ذات ضرور امسی۔ رکھ دل وچ پیار نبی سئیں دا، تیݙے کم او ذات ضرور امسی۔ لا سنج اڳواڑ کوں رنگ ݙیسی، خوشی حد توں ودھ بھر پور امسی۔ آسی رب دی رحمت جوش دے وچ، تیݙے دل کوں ڈھیر سرور امسی۔ جݙاں مرسیں اݨ کھٹ یاد رکھیں، پہلے قبر اچ پاک حضور امسی۔ صاف جنہاں دیاں نیتاں ہوندین، اتھاں ہر دم جیتاں ہوندین۔ جتھاں اݨ کھٹ سجدے تھیون، اوہے یار مسیتاں ہوندین۔ رب پچھسے صرف منافق توں۔ دوستو، منافق جتنی عبادت کر گھنے، اللہ دی بارگاہ اچ او ناقابل قبول ہے۔ اللہ منافقت توں پناہ ݙیوے۔ رب پچھسے صرف منافق توں، گناہگار تساں گھبراوو نہ، اللہ آہدے گناہ جتنے ہن بخش ݙیساں۔ میݙے در تے آ تاں سہی، میݙے کول معافی تاں منگ۔ میݙی رحمت ٹھاٹھاں کھڑی مریندی ہے۔ دوستو، اے تاں ویسے ٹھاٹھیں والا مہینہ ہے۔ میں وی تہاکوں روزے نال شعر سݨیندا ٻیٹھاں۔ جو بند ٻیا آ ڳئے اڳوں، بلکہ اوہو پہلے سݨیندا پیاں جو رب پچھسے صرف منافق توں، گناہگار تساں گھبراوو نہ، کھلے در ہن تہاݙی بخشش دے، سر رب دے در توں چاوو نہ، حق سوچو ہر دے بارے وچ، تساں کوئی مظلوم ݙکھاوو نہ، تھیسن آساں اݨ کھٹ کل پوریاں، بݨ دوغلے چاول کھاوو نہ۔ ایویں ہک ٻیا بند ݙیکھسو جو میݙے اللہ ڈھیر گناہ تھی ڳئن، میݙے بخش گناہ، میکوں معافی ݙے، تیکوں واسطہ پاک رسول دا ہے، ہݨ دیر نہ لا، میکوں معافی ݙے، انسان خطا دا پتلا ہاں، تھن ڈھیر خطا، میکوں معافی ݙے، نہ اݨ کھٹ اوکھا ساہ نکلے ہے، جے تئیں ساہ، میکوں معافی ݙے۔ قطعہ ہک سماعت فرمیسو، بھئی منافق ٻالی رہندن، سکھ دے ساہ نت جالی رہندن۔ اݨ کھٹ اتلیاں تلویاں لا تے اپݨے ڈڈھ کوں پالی رہندن۔ ٻیا قطعہ سماعت فرمیسو جو کجھ تاں یار خیال کریجے، ݙکھ نہ کہیں دے نال کریجے۔ ڳالھ اے لڳدی گولی وانگوں، سوچ تے اݨ کھٹ ڳالھ کریجے۔ ڳالھ اے لڳدی گولی وانگوں، سوچ تے اݨ کھٹ ڳالھ کریجے۔ ٻیا ہک قطعہ ݙیکھسو جو رزق روزی او عام ݙیندے، خوشیاں جڳ دیاں تمام ݙیندے۔ او راضی جئیں تے تھیندا اݨ کھٹ، اوکوں او اعلیٰ مقام ݙیندے۔ او راضی جئیں تے تھیندا، اݨ کھوٹ اوکوں اعلیٰ مقام ݙیندے۔ دوستو، ڈھیر سارے شعر سݨائن، تہاݙے محبتیں دی نذر ہن۔ اللہ تہاکوں خوش آباد تے شاد رکھے۔ دوستو، جنہاں دوستاں تک میݙی اے ویڈیو پڄے نا، یار کمال مہربانی کریسو، کہیں شے دے واسطے سٹݨ والا بندہ ٹھیک نہیں ہوندا یار۔ میں تہاکوں کوئی واسطہ کائنا اکھیساں جو فلاں دا واسطہ، فلاں دا واسطہ، نہ، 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 نہ۔ اللہ تہاݙی خضری عمراں کرے، مگر ویڈیو کوں ہک ایویں دوستیں کنے شیئر کریسو۔ کمال محبتاں ہوسن، کمال محبتاں ہوسن۔ انہیں ہک مہینے دے صدقے نال اللہ تہاݙے ٻچیں دی حیاتی بخشے، اللہ تہاݙی زندگی دی خیر کرے۔ میݙے واسطے دعا فرمیسو۔ اللہ جتنے لوگ غربت دے عذاب وچ ہن، غربت دے گیڑ وچ ہن، اللہ سارے دے سر توں دعا فرمیسو، غربت دور فرماوے۔ ساݙے نال کوئی تھوڑی تھوڑی ہے تاں اللہ سارے کولوں اینکوں دور کرے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔